السلام عليكم يا ستمام ديال لاباس دارون هاد الطلبه رباتين بخير وعلى خير. بونجور لي في جيسبر كو تو الموند فا بيان. غنصدي يستمع الفيديو الجديد ان شاء الله. ياك الحلوه يفولكين بزاف عرفتي تكلمتي تاع الوانوت ولا العائله النوت. Aujourd'hui une nouvelle vidéo, un gâteau que vous pouvez faire pour vos enfants et votre famille. Un très bon gâteau, bien réussi. بسم الله يستمع داو نفير القملي اللي نغا الحلويات قص 4 تقلاي. Les ingrédients de ce gâteau, il y a 4 œufs. قيس 100 ملل الحليب، 100 ملل دو لي، قيس 100 ملل الزيت، زيت الرومية، 100 ملل de l'huile de table. إلا قيس 120 غرام السكر. J'ai mis 120 grammes de sucre, mais si vous aimez les gâteaux plus sucrés, mettez 150 grammes. يقدروا تعزاو الحلوى بزاف مي ما يسمى كاع تقيس 150 غرام الكاس المهم. J'ai 60 grammes de beurre mou à température de la cuisine. دابا 60 غرام تموديت، سنة المعالق. دابا سنة خنشين اللي مخمرت الحلوى. جي 2 ساشي دو ليفير شيميك. دابا سنة المعالق الشوكولاتة الغبرة. J'ai 2 grandes cuillères de chocolat en poudre. Vous pouvez mettre 6 sachets. بالنسبة للمغرب قامت 2 ساشيات تقيس كاع سنات. دابا تنخنش لي الفانيلا. دابا j'ai un sachet de vanille. J'ai une petite cuillère de vinaigre blanc. دابا معلقة مزيان الخل. فوالا يسمع على بركة الله نبدو. غيسمع تقلاي صفرت شويه في الثلاجه. قدام تقلاي في الثلاجه الفرن شويه بكري باش كون تخان ديال الحلوى تغلي. Si vous avez des œufs dans le frigo, sortez-les au moins une demi-heure avant pour que ce soit à la température de la cuisine. Voilà. Sucre, score, pincée de sel, مكي سنت الفانيل، sachet de vanille. Voilà. غادي تاخذ الخير هذا يسمى مزيان ورياضرات ان شاء الله. الكاو تاع تقليت السكر يسمى تيسنت لي باش نزيد حتى موديت تغال كيري ملولي ان شاء الله. Je vais ajouter le beurre. نزيد القوامه ديالنا كلشي الزيت، الحليب، l'huile, lait et bien sûr le vinaigre. نخليه يسمى. خليه يسمى الحيده غنضو. هذا اسمه صار سوا دو فوس. Je vais fouer avec قلنا يسمى داو نمير مش الكيسان تاو نتمر العبار. pour la farine je vous montre je vous donnerai les grammes. c'est الكيسان او نمير مش الكيسان الكيسيه. الكاسه تقيس 150 غرام. ce verre mesure 150 grammes. voilà. la farine bien sûr bien tamisée. فرصه فرينه صافي تسيفمتو حتى سيدي تغلق الحلوى. Je vais mettre le troisième verre. Je crois que ça ira avec le troisième verre. J'ai mis à peu près 450 grammes de farine. Voilà. Je la farine. زيد راسي يسمى 50 غرام. هي 450 غرام الفرصه هذا سنه التخميرين. شرط الكيسان
glycémique كاتين. فوالا غير درت كنت خمرت السيسول كاتنت بزاف باش داون تغلي الحلوه باش درت خمرت. Si vous fouettez la pâte comme ça, essayez de monter du bas vers le haut. Voilà, du bas vers. Voilà. Ça fait ce matin, je vais beurrer le moule et mettre la farine et je reviens. Ça fait ce matin, je vais الشوكولات. ماشي كلشي نص غير القياس تقريبا الزلافه ندير 3 فصين بخور شويه هاسي الشوكولات je les mets dans un plat plus grand. Voilà. رئيس ما كنتش كارا بزاف على لي كومونتير اللي تازمت على اللي تشجعمت كنت تصرف ربي اللي تشجعنا شامئنا هادشكرا يقدمنا ولا ويل جديد غلا الشان. Je tiens à remercier tout le monde, toutes les sœurs et les frères qui encouragent cette chaîne, la chaîne Inna. Voilà. Pour ceux qui vivent au Maroc et ceux qui vivent à l'étranger, voilà. كنت شكرا بزاف فايسنا كيساو منير تيدا شطحي ولا عربي واش هي فهمت شطحي. المهم بسم الله الطويس ما تيجي غاستا مودي الدقر. Je mets un petit peu sur le côté là. On va recouvrir toute la pâte au chocolat. ندير كلشي اللي لان شوكولات نجي اللي لان شوكولات خصها تندل. نفرغ القياس شويه من كراس نقزوفلا بحال الزواق هكا. يسمى صافي الحلوه سنياتنا وان شاء الله سنيا الفرنو الشعر الدراري غادي تغلي شحال غنصافي ان شاء الله باش تتحمر. Bon, je vais mettre le gâteau au four bien sûr au four froid et je vais allumer que le bas jusque ça monte et après je rallume le haut pour le faire dormir par le dessus. Moi mon four je le mets à température 160 degrés. Voilà. كيسمر هذا سنكاع الحراره ديال الفرن هي 160 نقدروا ندير وين الضوء. Si vous avez un four électrique. صافي يسمى الحلوه لنا اختنا notre gâteau est bien cuit bien doré تحمر يختار نتي سنتي سنوات كيما تسغيكا هاو دي فور والو العجين تنوا نفي فلاسي ميك الحليب غير فتح الفوز الفورنو قطعت الكاع. J'ai versé un petit peu de lait, à peu près 60 ml de lait et je vais attendre que ce soit froid. اسيست الله يسمى ريحه تبرد شويه ان شاء الله حيدها تفصل وريها الدار. صافي الحلوه تنوا تسوى الحليب اللي قسيلان اللي فلاس نفيه. Le gâteau a absorbé les 60 ml de lait que j'avais versé
Donc il n'est pas encore tout à fait froid. او نزقس بها يستماكرا هذا ونزقس بها باش تزرمت ممليه. بسم الله. كون انت خامته سالكي غير يبرد. Faut laisser juste que ce soit bien froid et bien absorbé. Voilà. Voilà. Il est bien mou. Il est bien mou. سكرمت الحلوه دايس تمي تاروانو انت غرستي تاوين المدرسه نوض الكوتي اللهم تاوين الحاجه اللي سكرت تخدمي ولا الحاجه اللي نزقت ونسمى كيسيلان بروفيتي بور فير سو غاتو بور فوز انفون pour leur donner pour l'école ou un goûter. Bon, il est bien mou, regardez. Et le goût est c'est le stram tali riber شويه moi je l'ai pas laissé, il est pas très froid. كنت كنغي استمخت تشجيع النون ترونتينا كنت تسربح ربي. Je vous remercie pour tous vos encouragements. Ici cette recette de gâteau au chocolat, un marbré au chocolat. Voilà. Testez cette recette de marbré au chocolat, faites-le pour vos enfants. C'est la rentrée des classes. Donc, نعم تيست مع هاد الحلوى تجربها مسط إن شاء الله. ونتينا السلام عليكم. À bientôt إن شاء الله.